الرحمن الرحیم، چاول کچے آپ کھڑے نچے۔ مول صاحب، سوہݨے چھوہر کوں ݙیکھݨ گناہ ہے، ثواب دا کم ہے؟ زیادہ ہکتے کوئی ادھا نہ۔ ایݙو آ، میں تاں نہیں صحیح راسی۔ ہے نا؟ میرے اٹھی کھڑے۔ ہاں، اٹھی کھڑا۔ وہ اٹھی کھڑے۔ مول صاحب۔ نہیں تے کہنا آندا پیو سی۔ آندا پیو۔ مول صاحب، سوہݨے چھوہر کوں ݙیکھݨ گناہ ہے، ثواب دا کم ہے؟ تھوڑا حساب کتاب بݨا۔ چلو جی، چلو جی۔ کر تسبیح کوئی گھما ݙے۔ بسم اللہ۔ چل۔ مول صاحب، سوہݨے چھوہر کوں ݙیکھݨ ثواب دا کم ہے، گناہ دا کم ہے؟ ٻچہ، پہلے مولوی صاحب کوں ݙکھائی کرو، ول ݙسیسوں۔ غلط ہے۔ مولوی صاحب کوں گناہ پیا تے نہ برا۔ غلط کیتے۔ ہیں؟ مولوی صاحب کوں ݙکھائی کرو، ول ثواب تھی۔ ہاں، یہ ٹھیک ہے۔ چل، دوبارہ۔ مول صاحب، سوہݨے چھوہر کوں ݙیکھݨ ثواب دا کم ہے، گناہ دا کم ہے؟ ٻچہ، پہلے مولوی صاحب کوں ݙکھائی کرو، ول ثواب تھیسی۔ ہاں، مراد ہے، ہݨ کھلا لانگی تے ݙو ݙیسیں۔ مول صاحب، سوہݨے چھوہر کوں ݙیکھݨ ثواب دا کم ہے، گناہ دا کم ہے؟ ٻچہ، پہلے مولوی صاحب کوں ݙکھائی کرو، ول ثواب تھیسی۔